maalmaha la isma arkin asxaabay markii hore idinka raali gelinaa mashquul badan dartii waxaan rabnaa maanta marka maadaama maalmahan aan maqneyn bal maanta in aan idinkugu soo horreysiiyo fiidiyoga quruxda badan ee aan rabo inaan nala wadaagtaan oo ah in maanta aan rabo inaan brank u sameeyo caisha waxa waaye mar badan ayga oysaogitihiin asxaabay taariikhyo badan ay u dhigtay timigii ilaa hadda waa soo bixi ilaayihiin waa aragtaan hadda lacagti magdhowna idaa laga rabaa lacag magdhowa laga rabaa dee soo laabo waayan timihii hadda lacagti idaa laga rabaa laakiin waxaad muddaa hadda waxyaro shalayn kara inay soo baxday haa maasha allah marka gabadhaani qof kale maahan waa caisho walaasheed marka waxaan rabaa maanta inaan iyada aan markaasi aan qeyb ka qaadato brangi aa ku samayn doona caisha gabadhaan xabareegteeda dhashay caisha laakiin waxaan rabnaa caisha inaan ka qaylisiino wax lama filaan ah maanta inay la kulanto aad iyo aad gabadha naciima la yidhahda asxaabii barasho wanaagsan marka waxay joogtaa muddo hadda waxay nala joogtaa dhowaad 30 maalmood way nala joogtaa bil way nala joogtaa marka waxaan rabaa asxaabii maadaama aan hadda isbaranay maasha allah waxaan rabaa marka inay maanta qeyb libaaxle ka qaadato taariikhdan ku dhigi lahaa caisha hadda way maqan tahay marka insha allah waxaan rabnaa wixii meesha aan mari lahayn ee waddada aan mari lahayn iyo taariikhda aan ku dhigi lahayn caisha bal inaad tartib tartib daawataan hadda waxaa rabnaa naciima inaan guriga ka tagno waxyaabihii aan markaasi brank u sameynan caishana aan doonano hay naciima haddaan bixi rabnaa caishan caawo taariikh ku dhigi rabnaa way maqan tahay maxamed way ka oynsiisay saa inay u saal rabo caisha aad iyo aad aad iyo aad marka nola socdo insha allah marka kulley soo diyaari dhar hadda kusoo xiranayd xijaabhay asxaabta usii sheekeynay soo dhaqsa aan ka carin intaysa imaana nagu soo gaarina marka asxaabay waad aragtaan taariikh badan caisha u dhigtay laakiin maanta war lama filaan ah muuqaal lama filaan ah brank lama filaan ah hadda way ilowday maalmahan horta mar horaan ugu dambeysay brank aan sameyno ama video aan soo galno maadaama inta badan caisha iska mashquushay ku mashquushay inta badan ganacsigii sii ballaarisay dukaankii hadday idiin furtana waad aragteen asxaab badan oo runtii la soo xiriirtana waan arkay hadda waxaa la furay ilas beauty product marka waxaa waa inta badan kaasi ku mashquushay waqti aan jan studion ku dubno waaweyn asxaabay marka waxaan isle maadaama hadda ay maqan tahay dukaankii xilligii lasoo xiraayna la joogo hadda waa maqribe ku dhawaad waa 12-kii hadde waxaas leh maadaama ay dukaanka hadda soo xirayso gurigana aniga aan joogay inaan brank uga naxsado ayadoo daalana aan taariikh ku dhigo marka asxaabay insha allah waxaan rajaynaa hadda inaan baxno waxaan u soconaane hadda waa waana la arki doontaan meeshaan u socono iyo waxaan soconaa doona hayd yaa soomatid marka hadda filna iska fiirsanaya waad aragtaan waxaan rabaa hadda waa istaagsaday fiidiyogii waxaan rabaa insha allah hadda ula hayrada inaan ciimina sarxno wixii aan la soo kulanno iyo meeshaan aadnan waxaan rajaynaya insha allahu haddayna la socod doontaan hay naciim oo wixiina soo hadda la socod wanaagsan asxaabay la socod wanaagsan hadda bannaanka usii soconaa asxaabay waad aragtaan kolley waa soo daawateen meeshaan tagnay waxaa laga yaabaa in muuqaalkaas codkiisa uu suurtageli waayo inaad maqashaan sababo aad dareemi kartiin meeshu aada buuq u ah
ساس دلات وحنسك دي دونا موقالكاس إنان هادا عاد أركي دونتان إن شاء الله هو إن الموسيق سارن تحي سي عدك ديريقة قوصن مصر رعين بالوحي عان صوك دانا حاجان وايدو كتو سنة هادا وحالاقيا عدك إنا مقلو إذان عمونا غيرا قابتو بالوحي عان روحان صوك دانا مركور هادا إنا إلا لو داقنو وحي فيق لانا مركاسن هادا واد أركي دونتان بالوحي عان صوك دانا محيي نورتا أصحابي حلقة بعدين المقال كستو سؤال كويدان افتينك أدو قبل درتي ورجينا يا إن أتقرتن كنا وتقرن كرتان أدو حقيقي قلنا قبل هنا داون دانو بالكان وحال ربع عايشة ما أنت إلا وينسيل حد عايشة وحال ليها يقبل دان وحال ربع حلقة يسوق له ذهي إن كان ديار سنو حتى قابك وحلو بار لحين هذا أسقطين دانا عاود أكثر أنا قنينا هذا هو حرب قبل أن عاون أوه يا رتب صفارك تان سامي هذا أول كان أكثر لما لا عندنا عاوة بس وأنت مغاق وصعدك وحي سمين ساعين أوه لا يدك كلمة تلي ساعة نمرك حرب نابل حتى كان هذه كادو وصار شبر الصور تقال من نقكره براغلو ما سمي كره سماهن وحي أمك شو بالهن يصير كادو وكيسيل هن محاربنا إن شاء الله كذا هذا كان كره كادو حاوي كان كره ما يحب تسوي كل يوم مدودة سما ما يقول كان زائد وين هنا معناه تمر عمره ده هنا مركز حامي صورت قبل نخكرتا معناه أورك أي لا ده حدثتي كهذا وين أنا قد أحب سودة مالك قد أحب لك أقول أحب سودة عرفت ده ولا كرنك أنا وشيرين ها مركز الفور ما عرفتي أنا جو حرمة مكتئ إن في الأهان أنا بس سمعني ما إني عايشين أبوتي ما ده مركز حتى أنت أحب سودة كشو مسوي شو واو ورسيدي حتى كهذا وقت مكتئ سبي بس أنا أنتظر بس اللي عدي ده مسوي شو لنا صباح هاد أصحابي نلصق على إن شاء الله هادو حربنا إن كذا تجنو قابك عن مركز مصمم لهن هاد نرضى وطهر إن شاء الله هاد كذا نعرينا إن هوش مش سنكوضننا إن وحمد وحربا إن بعشر سنين قد استريت بكير كنت تابع ترى أصحابي بالقياس بال كاري استريت مسكو كان كرا لكن واحد من الدقوف كان حاول إذا رأينه مقتين. إيفشن أبو داعي. آه. إيفش كان سان قصون. مقتين أبو قدرنا. مقتين أبو قدرنا مكلب رأيي وسيحمان. معناه مقتين أبو واحد أطلق به مقتين. كان أطلق في جلته. مايو. يا. كلب كا بدل ما. مايا. رجع بيا بدل قدرنا. مايا ما أقول ما. كلب كان لها نباي. ها. هذا داسيلي لو شو. هاي سيلي لو شو. وبنحي بقى هذا قور مفير كلب. آه سيلي ديو يعني. مفير ينسو. أصحابي نلا أرك صدر نعوش بنا بسم الله الرحمن الرحيم نعيم ويمانتو حن ربع عشرة أنا قاعد جوز ولقي فيديو موسم لستان كله ما أنت حن كله أصحابي فيديو وهرة دكتور واي أنت سليم عشان نحدد لها أنك بالله ما كادي يرن كادي يا ريمتة وبرنتا ترتر ها ترتر هذا إنك أسكت جيسو أنك أنا قط تلف كمل في عصارنا هنا سيو معناها سيو مركز ونقطة كاميرا لكن أنا لأن أنا وقعت كوين صوت قال ما أنت أنت صارنا وصار تيفي أما دوب صار قط أما دوب صار سكبر ماشي أنا في ريان كرسي ينفول إلى وإلى دعم ويا أنا أعرف في الدوبة لما صار عوالة له ما لك جر له يا إن أصحابي إن الصعدة إن وطرق تاني مش عن صعدة حقت كأغر رسمة سيد الله ها وكله إن أصحابي سفي عنا وحرن دونا ما كان حرتا إن شاء الله هذا وحن كعب 3000 من الصعدة إيه هذول هير هذا وحن صدق إيه نسفي عن حرو كده ما سكوسونا قنينا مركه وحر دول قاتة أصحابي ورأي ذن سيو تلافة كمال سران ساري وصور دعاي إلهي وحنكو مهدنا واحد لبا مقاري أصحابي هور تكروا إسو تقلوا إذا لكن فرق هوستي سمارتي أنكو قريي مركو حان ربا إنا نصعطان باشي واتاسا
هذا وضع أركتان وباشي رأي داكو جرتو كادو أصحابي بالفيري بالقيمة وحي كادو موئقين باشي أنا لسو عطان الربا وحكو جرد واسريد يا مركا إن شاء الله وحارب أنا لسو عطان حدا باريستيان قلينا وكان عشي ما يرام سنوه صفيرنا أصحابي بل أنا صعب باشان سيقري على الله هذي لتي ما دين هذي كذا كان كريجة معنا يعني أصحابي هذي تا مركا عرض للصعدة جوجي هدقو مركا هذي إنده هلا إنده إنده هلا هنا جل الصعدة هذي عايشة جوجي توقف دي جوجي وإلى ما هديس هاي كانوا سودي بتين وحرمة أور متقانة إذا دريس كانوا سودي بتوع عليه بالفيري أور إيه وحام قبنا ما كان عارف متقانة أنا أباي فيرمين أعوذ بالله من عارف كذا كذا تناقة بعد ترمات هذا ما هي متقانة وحيت يقول عاود إنجليزي متقانة وقت أنا وأخناي ما كوا كاسة ومشوك تلين كنا جوينا وملينا هاي أباي حتى إمامنا يبغى مكمنة وحام هذا لكن يا أعوذ بالله أنا أدرس كذا وما برتاد. أبايا ما يساس معها ما. يا أذكر واحد كذا أوف أخص يا. أبو محمد وحب قرن أبايا في أسد في عام حب الشاة. محل قرنة. وحسيت على قرنة. إيش كان سؤال كويتي جوا؟ إن عايشة وح كلام أنا باي إن وحاجري وح بدنا كقرنة ما معها. هاي قرنة. لو على ما صبح ليه؟ بحط هاي قرنيس لو على ما في أنفرار ترى كذا تربى حق عنده نروي له كذا يجيب حق ما هو كل كذا دي. صابونا سن صوت أباه دي بلا هني. إن أباي واحد جرتي عريمو أو ما ما. أنا أنا هاي دي هنا بس لو أشيش ما حد درس كذا يسمع إيش كان إيش؟ إلى هذا المحمد. قبل ده أنا كنت كذا أي دي. ده كنت كذا. أبهرت كذا أن كذي كلام معها، هذا أنا كذا بخينا، كذا وكذي، عيب بالله من شيء هرتج، ما حك هذا أنت كان محمد كذا ما هو كان فيه هرت، حتى أور لنا ما بقدر دي ما راسك شو بدي أكل وريس، أبا عايشة جودة وجبة وشاع، واحد جتي أن ما مهم أنا جودة. بقال أنا أوكي أنا بلاش أواي مركو حاجة تي إن أنا عيد إنه أنا ما سي عادي لهذا المحمد أنا حتى سي عاد وهذا أنا عيد وأش شاك يسمى إلى فين شاك يسمى ما حكوا ده شاك معاه حريرة عم تحمري أنا حريرة أنا عشت تفرج أقول عادي سبحان الله تفرج أقول عادي تفرج عادي تفرج عادي جبنا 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 هيدا صار تاني جبنا جبنا عشان سوري انت انا
السلام عليكم ورحمة الله وبركاته. كنت أقنعت عاشو باي.